ਤੰਮੀ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਦਾਂ ਨਿਕਲਿਆ ਸ਼ਾਮੇ ਨੂੰ ਆਖਿਆ ਯਾਰ ਓਏ ਪੱਠਿਆ ਆ ਕੇ ਵਟਾਵੇ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਮੁਰਾਦ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹਦੇ ਵਾਗ ਵੰਦਾ ਫੋਰ ਟੁੰਮਾ ਦੀ ਆ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹਦੇ ਕੀ ਹੋਇਆ ਸਵੇਰ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਥੱਕਾ ਬੈਠਾ ਮਾਲ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਵਾਉਣਾ ਪੱਠੇ ਗਤਨੇ ਆਂ ਤੇ ਹਲੇ ਤੱਕ ਆਇਆ ਨਹੀਂ ਹੈ ਓਏ ਹੋਮ ਦਾ ਤਾਂ ਪੀ ਆ ਓ ਤੋੜੋ ਦੋ تینوں کی ہو گیا پٹھے وڈا میرے نال او کھاؤ اوئے ہن چوہا نال میں کی کرا اوئے نو پتہ نہیں کی ہو گیا اے اینوں میں لے کے نہیں جاواں میں بتاڑیو او میرے شام میں کی ہو گیا کھلاؤ چور ساڈا جوان ہے دارو لے چلو لے بہنا میں پیر کالا نانگ پتہ چھوا نہ کے کرے سی اے تو کال توڑا پیر اوئے السلام علیکم بابا جی طبیعت تے تہاڈی کالا نانگ تیرا چھوا نو پتہ نہیں کیوں اکھلا چیک کروا سویر تو پٹھے وڈن نہیں آیا اتنے لیٹیاں مرد کھلوتا ہے وہ کل نہ آگے کوئی چیک کی کر مینو نہ سٹی پہ تو پیر کے شد ہے کنٹرول کر ٹھیک ہو گیا Oh, my God.